بسم الله الرحمن الرحيم بحرمتي بسم الله الرحمن الرحيم بفضلي بسم الله الرحمن الرحيم میرا اللہ جو حاضر بیٹھے ہیں مرا معاف فرما بانی مجلس معاونین سامعین دے نیک حاجات منظور آمین سارے خوش ہوا علی مولی اللہ پڑھن والے عزادار دا تحفظ فرما حاصلین منافقین تو محفوظ فرما امام برحق دا جلد ظہور فرما مومن مخصوصان و شفا عطا فرما خدایا آخر یا دور شیعان حیدر اقرار دی خود حفاظت فرما سر شہداد درجات مومن مائی مریضہ ہے اے اللہ شفا عطا فرما شان دیوان دا مریض ہے شفا اور جن جن لوگ میرے ذمہ میں دعائیں لائیں اے دل دل صدقہ مستجاب فرما اللہم صلی اللہ اور صلوات سیدی مصطفیٰ عظیم عبادت ہے کھلے چہرے نال صلوات دی تکلیف میرا اللہ مومن مخصوص دی جو بھی پریشانی ہے آج دے دل صدقہ دور فرما صلوات رہی تو اپنی پیشانی کوشش کرو متا اونچی پڑھ بھی لیں دل نظر آئے ایسی صلوات پڑھو مشہد امام رضا بادشاہ دا حرم پاک یاد آ گیا Allah
الشديد الصلوات. ایسی صلوات پڑھو جو چودہ راضی ہو جائیں اگلے پچھلے رنگ کے ظلم کا. اللہ نیک حاجات منظور و مقبول فرماوے. اللہ حاضرین دے سجدہ کبیرہ گناہ بطور دست کا خدا معاف فرماوے. میرے واجب الاحترام الرحمن اللہ کریم خالق جبار استار اللہ اپنی لارین بے عیب کتاب وچ فرما رہے ہیں سمجھ آن کوئی وانزلنا الحديد فيه بعث شديد ومنافع للناس وليعلم الله من ينصره ورسله بالغيب ان الله قوي عزيز. اللہ پیادے میں خالق نے آسمان کو خاص لوہے کو نازل کیتے ہیں ایسا لوہا جس اس خوف ہے ایسا لوہا جس اس سختی ہے ومنافع للناس ایسا لوہا جہدے جو لوگا دے فیدے میں وَلِيَلَمْ اللَّهُ تاکہ میں اللہ جاننا چاہنا میری تے میرے رسولاں دی لک لک کے مدد کون کرے گے. سمجھ آوے تو سبحان اللہ کے لیے جو اضافہ ہو جائے گا صرف نہیں علامت دی تکلیف ہو زبان علیہ سلام علامہ جنہ دی زبان ہے. اللہ پیادے میں خاص لوہے کو نازل کیا ایسا لوہا جس سے خوف ہے ایسا لوہا جہاں سختی ایسا لوہا نازل کیتا ہے جہاں وچ لوکاں دے عوام الناس دے نفع فائدے. نمبر چار اللہ پیار ہے لوہا نازل کر کے میں دیکھنا چاہنا ہم میری تے میرے رسولاں دی لوک لوک کے مدد کون کرے. سمجھ آئیے گل جنگ بدر وچ رسول اللہ دا صحابی ہے جن دا نام ہے اقاصہ بن معاذ بڑا خوبصورت بڑا قد و قامت والا بڑا دلیر بڑا حیاتی ہوئی جنگجو اے طاقت والا پاورفل صحابی ہے رسول اللہ دا ایدی تلوار تلگاں گالے ٹوٹ گئی ہے اے رسول اللہ دے قدموں تے ہاتھ رکھ گیا دے تلوار دے گئی ہے جواب ہن کے کرنا اتنا ہی میں اونچی رہے پرساں کہ سائیاں دی تعریف دے کتنے پرسنٹ بندہ خوش بیٹھ گیا منہ تو پتہ لگتا ہے دل دا. اس جملے دے میں سارا دے چہرے پڑھ لے سب بس رسول اللہ کوئی اپیل کی دی ہے کہ تلوار ٹوٹ گئی ہے رسول اللہ مسکرا پے فرمایا وہ کوئی ٹینشن نہ لے وہ کا پریشان نہ ہو وہ کا گھبرا نہیں وہ سامنے لگڑ پئی ہے من جا گنا صحابی آ دے چاہیے تو لگے رہی ٹوڑا تو لگے رہی نبی دے ہاتھ تے رکھیے تو لگے رہی جڑے بطول دے بابے میں کو ولا دیتی ہے تو تلوار ایسی جنگ شاہ جی جس نکل وجنا ہی بہادری ہے نکل وجنا بڑی بہادری یعنی کہ اتو سر گھن وجنا جنگ بڑی ہمت آئی بڑی بہادری اوہد دو پہاڑا دے درمیان لڑائی عملے جنگ اتو سبحان نقشہ ایسا ہے نا اتو نکل وجنا ہی بہادری وہ جنگ ہے جس رسول اللہ کا دم شہید ہوا ماشاء اللہ کلیئر ہو گیا اسے سارا دے چہرہ تو پتہ لگ گیا سمجھ لگ گئی یہ وہ جنگ ہے جس رسول اللہ دا اتلا دند شہید ہویا تے اتلا ہوٹ زخمی ہویا رسول اللہ دا دند اس جنگ میں شہید ہویا جس دا نام ہے ہوٹ. یہ بندے دو چار رہ گئے جڑے میں جڑن دی کوشش کرے دے
پہنچاں گے جتھا رسول اللہ دا دند شہید ہویا اس جنگ وچ علی ایسی سونی رفتار نال جنگ کیتی ہے نو دفعہ جو تلوار ڈنگی تھئی ہے علی سجے ہتھ نال لوہا سیتا ہے پہلا امام امیر کائنات کی تلوار بابا نو دفعہ ڈگی چاہیے علی تلوار سدھی کی دیے مت جنگ مت تلوار تیری مسجد کی دیے مت تیری مسجد میرا دل جڑ گیا میں دیکھا کس کے زبان تے علی اور ولی اللہ دی پکی کمر لگی ہوئی اسے جملے تے میں دیکھ سا رسول اللہ دے قدموں تے ہاتھ رکھ کے آدھے محسوس نہ کرے اونٹ دے وچ میری تلوار نو دفعہ ڈنگی تھئیے میں سدھی کیتی ہے بدر اس تلوار ٹوٹی آئی اناسا دی تسا بنا دیتی آئی لکڑ دی الحمدللہ تہاڈے کول اس ٹائم دو تلوار موجود ہیں انشاء اللہ کے بلا سجے پاس لٹکی ہوئی ہے ایک کھبے پاس جو مناسب سمجھو کھبے پاس والی تلوار دیو یا سجے والے پاس اگر میں نہ لڑتا بندے کھڑوں دے نہیں جے بندے بھجدے شکایت اللہ دے دین دیے مہربانی کرو میں زاکری نہ چھوڑ دے وہاں جڑا سائی کنے دے دو کی دے جوڑا بچاوے صحیح کتاب لکھ دے علی گل مکائیے نبی مسکرا پہ ایک صحابی کھڑوتا ہا جوانی نصیب ہوئی رسول اللہ دے قدمہ ہوتے متھا ٹیک کے آدھے مہربانی کرو اکاسا کچھ تلوار بڑا دیتی آوے دے دو تلوارا چاہی کھڑوتے وے علی کنے ہو جو علی نہیں لڑنا تا بندے کھڑوتے نہیں جے بندے بھائی نے شکایت دین دیتی سی نبی مسکرا پہ فرمایا اکاسا دا مسلحہ مصطفیٰ تک وہ تلوار دیتی آئی میں ایک مسئلہ میدہ نہیں جندو دا اے ہتھیار ہاتھ بلند کر کے نعرہ حیدری جتھو دا اے اچھا بولو نا جتھو دا اے نہیں سمجھ آئی جتھو دا اگلا جملا تو پڑھنا ہے تو میں آگے پڑھنا ہے جتھو دا اے ہتھیار اتھاؤں آونا چاہیے رسول اللہ نے قبلہ اشارہ کیتا خالق دی آواز جبرائیل چھوڑ زلفکار چاہ فرش والے پاسے اینے مان جی نے یوسف لے خوہ وچ کیا پنج اپنے استاد کو تلوار دیا اس تو اچھا جملہ تا لگا گا لے ہو سکدا ہے نوکی دی زبان چ نہ نکلے زلفکار چاہ کے اوہ تے گراؤنڈ چایا امیر کائنات دے حیاتی ہوئی سجے ہاتھ زلفکار آئی گھوڑے دے کھبے پاسے علی آیا دلدلے ماشر دی علی زین چ بیٹھا سجے ہاتھ چ نیام چ تلوار علم کیتی کھبے ہاتھ چ رہوار دماغ شاہ جی یقین کرائے پنج تو دس منٹ چ بطول دے حاکم نے سلام دا شامیانہ بنا دتا جبریل نے عرض چھوڑا کہ ویلے مشرق کہ ویلے مغرب کہ ویلے شمال کہ ویلے جنوب اسرافیل لے کے آدے باندھا نہیں پیا پر کھول کے کہ ویلے ایدے لگا میں نے کہ ویلے ایدے لگا میں نے جبریل مسکرا کے آدے تو جو چوتھے آسمان پہ بیٹھا ہے ذرا اوہ دے جو دیکھ تا سہی زلفکار جیسی تلوار کوئی نہیں میرے استاد جی آشان شاہ سوار کوئی جنگ بس علی حملہ کیتا رحمان کو آکھنا پیا وانزلنا الحدید فی بولو جی میں اللہ ہم نے خاص لوہے کو
سال دا تجربہ ہی ہے بسم اللہ یہ تیسری پوچھتے جو الحمدللہ میں متا ہاں کافی بندہ دے سر دے اتوں ایویں جملہ پوڑی کراس کر گئے تھوڑی دیر تشریح مناسب سمجھے نا اگے چلن واسطے اے او جنگے جتے رسول دا دند شہید تھیا تے نبی قبلہ کھائی دے وچ اے چکی جا اسا کچی دی زبان چ کھڈا سدے نے کھڈا چکی جے جا او دے وچ رسول گر گئے تے بندہ جوتی ہاتھے چکی دیا تے سر لے گئے تے امیر کائنات جو نگاہ پئی ویندے ہویا کو والوں دے بدن جناب تے جوتی ہاتھے تے کوئی ہیرے نکلا ویندا ہے تے کوئی ہیرے نکلا ویندا ہے جڑا مول سر لے سی وقت ایندو نہیں پکا ہوندا ہوئے چہرے مار کے صاف کوئی دے بجا ویندا ہے کوئی دے امیر کائنات حیاتی ہوئے اس کا اپ ہے بندے ہوئے بندہ کو دیکھ کے جناب ابو طالب دے بچڑے جم پچایا کھائی وچ امامت نے نبوت دا ہاتھ این بلند کر کے علی ہی ساہ ترے دفعہ فرمایا ہاں محمد ذاکر مولویاں دا کہہ کے ویلے قبلہ اے ڈنگا لے سوزی کی میں پیا پڑھدا اے تے نصری کی میں پیا پڑھدا اے ای جملے تے میں تواڈا امتحان گنسا جڑا سیرا میں سی فیل ہوے سی اس جملے تے میں تواڈا معیار سما حاضر محمد میں ابو طالب دا بچڑا عبداللہ دے پتر دا ہاتھ بلند کر کے میں علی پیا دا سال دے بچے یہ دا سونا چہرہ کر کے کھل کے داد بیٹھا رہتا ہے یہ نہیں ماں دی شرافت دی دلیل ہے علی دی فضیلت تے خوش ہونا توجہ شرط ہے ہاں محمد میں ابو طالب دا بچڑا پیا دا عبداللہ دے پتر دا ہاتھ بلند کر کے میں علی ابن ابی طالب پیا دا ہاں محمد ہاں محمد اس تو اچھا جملہ ہو سکتا ہے پھر نزاکت نوکی دی زبان جو نکلے جب چوتھی دفعہ علی آقا حاضر محمد میں نے لکھا ہے اس ویلے رحمان کو انداز علی پسند آیا خالق دی والے جبرائیل ہونے من من میرے مصطفیٰ دا بازو حلا اگواک اللہ درود و سلام دے بعد پیاد ہے کینے سوڑے انداز ابو طالب دا بچڑا سکھی جی شاہتے کھڑو کے عبداللہ دے پتر دا حد بلند کر کے پیاد ہے حاضر محمد حاضر محمد اللہ پیاد ہے کدا کوئی شریف کسے دا احسان نہیں رکھنا جی میں وہ دچالی آکھ ہے حاضر محمد تو غدیر چاکھے من کن تو مولا ہو سمجھ آتی پہ گزارے سے یعنی پہ تو غدیر چاکھے من کن تو مولا ہو فہوزا علی مولا جس جس بندے دا میں مولا ہاں میرے بعد ہر بندے دے پتر دا باسو شدید اللہ پیدا ہے ایسا لوہا میں آسمان تو ومنافع للناس عوام دے بڑے نفع بڑے فائدے یہ تھوڑا فائدہ ہے بسم اللہ یہ تھوڑا فائدہ ہے چنگے بلے بندے فتح خیبر تو بعد گھر آ کے بیوی نو آکھیا شکر ہے جو علی لڑے میں رج کے کھجور کھا تو سیانے بدے نے اوے چپ کر گئے تو سمجھ لگ گئی حاجی صاحب کیا چنگے بلے بندے چنگے بلے بندے تشریح دی لوڑ نہیں تو سنے سیانے وچ
ملے بندے گھر بیوی نو آکھا شکر علی لڑے جو میں رج کے کچھ بولو نا میں رج کے کھجور کھاتی سات ہجری دے وچ خیبر فتح ہوئی ہے سات ہجری وچ انہاں کے مانا دسو جے نا سات وچ پنڈ رج کے کھادی انہاں پنج چھوٹا کدوں رج کے کھادا ہوسا پھر نہ رہا زبان نہ کے نہیں فرماونا یہ تے بچڑے کی میں ہے در قرار دے جو امیر کائنات خیبر پہنچے تے جنگ جتی ہے منافع للناس علی دے ہاتھ دی حرکت تو با کتاب پڑھ کے دیکھو من من سونا تے من من حیاتی اور چاندی علی دی ہاتھ دی حرکت تو با رسول اللہ نے صحابہ تقسیم کی علی دی ہاتھ دی حرکت تو با ایک ایک من کے بلا سونا ایک ایک من حیاتی ہوگی چاندی رسول اللہ نے تقسیم کی سو من سونا من سونا من سونا من چاندی پتھر نہیں سونا تم سر ہلاؤ میں پہ آتا سونا تے من من کے بلا چاندی فی نفر آمنا دلال نے تقسیم علی کو رسول لیتے دو من سونا دو من کیونکہ انتالی دیہارے بس آخری بار انتالی دیہارے جڑی لڑائی تھا یہ تو سب بچے کونے میں بیٹھے تو آدھو کنفرم ہے کتھا لڑائی تھا یہ میدان ہی تھا تھا ہی نہیں مولی راک کٹا سادہ ہوندہ بڑا سارا پڑھ دا تو پھر میں سے کہ تو سنو ہے اسی مولی امیر افسر راک کٹا وہ فرمینے ہوندہ بڑا پیارا جملہ آتا ہے وہ آدھے ہوندہ ہے نا بھئی کوئی ایسا مجاہد نا جیڑا زخم چلو سیر حلاک کے بول میں چلو سیر حلاک کے میں جو آپ بھی آتا تو بھئی کوئی ایسا مجاہد نہیں کہ بلا جیڑا زخمی ہو نہ نارمل نہ شدید تلگنگا دے کوئی زخمی نہیں 39 days 39 دن اخیر رسول اللہ نے بیٹنگ بلا کے فرمایا اگر نئی لڑنا تو کلیئر کرو آیا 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 اگر نئی جنگ کرنی تو کلیئر کرو اس ویلے سارے پور پائے ہونا بھی میں لڑ ساتے میں لڑ ساتے میں لڑ ساتے میں کونوں کی دے بھیجے نہ تو زندہ مدے کی تو خوش خدا کرو 39 دن ہو گئے کل آخری دن ہے کہ میں محمد کل علم اکوڑے سان جڑا مرد سا عقیدے آلے بلائے بارے نا اکھلو سارے جو عقیدے آلے بیٹھے ہو قرآن حلا کے فضیلہ دی تائید فرمائی کرو کل علم اکوڑے سان جڑا مرد سا اینج آمنا دلال نے حیاتی ہوئی دست دعا بلند کی گزارش کی تھی رحمان اللہ کریم خالق حالات تو سب تو بہتر جان رہے ہیں انہاں جو تا لڑتا ہے یہ کوئی نہ ہو وہ کل نہ میں اعلان کر دیتا ہے بھی کل اللہ وہ کوئی سا جڑا مردوں سے اور دیکھ سا بھی منٹا نہیں کہہ کو گل یاد ہے تے کہہ کو کہ بلا بولی ہوئی ہے کہ کرام خالق آقا ذرا ہی پریشان نہ تھی وہ کو حق المار جڑا چھپ چھپ کے میرے رسول اللہ کی مدد کرا چھپ چھپ کے میرے نبی رسولان دی مدد کرے رسول اللہ نے عقل ماری امیر کائنات مدینہ جو خیبر آئے کیوں میرے شیعہ سنی بھائیو علی قدمہ تے ہاتھ رکھا قدمہ تے بوسا گن کے علی پہ گزارش کرے میں صحیح بھئیاں گلہ بہ کے بادش کرے سو میں تھی آمان علی دی ہاتھ دی حرکت تو باب و منافع للناس ایک ایک من سونا ایک ایک من چاندی رسول اللہ نے علی دی ہاتھ دی حرکت تو بعد عام ناس حیاتی ہوئی تقسیم کی تھی اور اتنا دماغ چاہیے دے تلا گنگل جتنے میرا ہاتھ نہیں اتنا دماغ چاہیے دے جملے دی تہ تک جاواں واسطے آمنا دلال نے بنا مڑتا من من علی مڑتے دو من سونا دو من چاندی ہوتی وجہ کے نبی آقا کل علم اکوڑے سا جڑا مرد اسی مرد دو حصے ہونے امیر کائنات سونا چاندی کٹھا کر کے
زمانہ سونا چاندی چاہ کے مدینے والے پاسے تو گیا آخری جملہ ختم میرا بیان امیر کائنات فرمایا فارسی جی شہنشاہ فرمایا خنجر گینا سونا چاندی لا دسائی گل جو پانچ کتاب پانچ کی بلا یہ روایت پڑھی نہیں جڑے عرض کر رہے ہیں صاحب کتاب لکھ دیں ڈھیر ساری بھائی جان عورتاں بچیاں تے بچے وہ قطار بنا کے امیر کائنات دے سامنے آ گئے انہاں سلیمان کو آکھا کہ علی کو اساں دی گل سنے امیر کائنات کو میسج ملا سلیمان دیتا امیر کائنات فرمایا کوئی گواہت نہیں کوئی اشکال نہیں کوئی حرج نہیں ایک نہیں ہزار گل کرنا چاہتے ہیں ضرور کریں ایک بڑی عورت کا ودی انہاں کہ جی سارا دن نمائندگی میں کر رہی ہوں کل تک نہ سا یتیم سے سارے بچے نہ کوئی بیوہ آئی امیر ترین ہاں سے تسی آدھے گئے وے کوئی یتیم ہو گئے کوئی بیوہ ہو گئے اگر سونا چاندی لوٹی گیا مال غنیمت نہیں چلا گیا ابو مال غنیمت تقسیم ہو گیا اے بچے کتوں پلے علی فرمایا فارسی یا تعلید کو نہ آئی ہوں میں نہ جتنا سونا تے چاندی پیئے میں مدینہ نہ گر میں تھا انہا چھوڑا چاہا چادر نال علی دی جتی تو دھوپ پوچھی اور گزارش کی یا علی تو انی آمد تو پہلے مدینے دیا ڈھیر ساری عورت کٹھیاں تھی کہ میرے کو آئی مبارک میں انہیں خوش ہم کہ شکر ہے علی خیبر گئے جو سارے بچے امیر بن گئے سارے بچے سونے نال مدے کھیل دیں میں یوں میں ایمن تے فضا کو لائی بیٹھنی آمی میرے بچے واسطے بھی اچھی اچھی چیزاں سے علی فرمایا دی رسول دی زندگی ہوئے تیرے بابے دی انہاں دو من سونا دیتا ہے ذرا جا کے سنا ہے ہر گل پہ کے پوائنٹ نہیں سنی تھا ذرا ذہن حاضر رکھ کے سنا ہے زندگی ہوئے تیرے بابے دی دو من سونا دو من چاندی تیرے بابے میں کو عطا کیتا ہے جڑے سلیمان سونا تے چاندی چامن لگے خیبر دی بچیاں بچے اور پکڑیاں دی گئی انہاں کا سارے بال کی میں کھامن میں انہاں دے وچ سونا چاندی فٹا دیتا ہے صاحب کتاب لکھ دین بی بی اس سے ملے مسلح چاہ بچھائے سات سجدے چڑھ کے پیا دیا میرا رحمان اللہ کتنا تیرا شکر ادا کرا کہ زہرا کو علی جیسا شوہر عطا جائے زمانے کو کھوایا خودیاں دھیاں دسیاں رہے پہلا لفظ جو آنکھ ہے چیرے تو محسوس دیئے ہم سے دارا جیڑا بندہ آج دے دن نہیں رو سکتا مقدر دنگی لنگ کرے شکل ضرور بنا بامی اگر ہاں جنا ہو او مٹی دے میں کرون والے شیر سنی بھائیو یقین کرے جے زمانے کو کھوایا اندیاں دھیاں تے نوہاں نوتریاں تے پوتریاں بکھیاں نے کیڑا جرم علی دیاں دھیاں بولو اللہ زبان نے دیوے تھا کیڑا قصور جعفر تیار دی نو اور میرا ہاں اسی کسے تے افسوس نہیں زہرا گوائے جائے مات نہیں آئے نہ کی دی علم گوائے زینی کو بلوفی آئی ترے جمادی اسانی بی بی دی شہادت آخری ذاکر جس بھی پڑھنا ہے اس میری سین دے مصیبت بیان کر دی اے اللہ میں ہاتھ رکھی کرو گھننا قرآن میں سر تے رکھ کے میرے کو جناب زہرا دیا ٹوٹی ہوئی ہیں بسلیاں دی قسم ہے اس کو بڑی شاہ جی قسم ہوئی نے شام دی کوئی اور دی گلی نہیں جتنا بطور دی تھی نہ گئی ہر گھر دی درخواست آئی ہوئی ہے جڑے پہ دی ہیں ساری گلی بین کر دی جڑے شرم آوے سر جی کا کر دی شاہ جی شکیل کر ہر گھر دی کملا درخواست آئی جڑے کہہ دی ہیں ساری گلی کہہ ویلے اون گلی کہہ ویلے جوانی نصیب ہوئی او چاو کہہ ویلے او بدا زندگی گزر گئی ہے تلنگان پڑھ دے میں تو نے مزاج جانتا اگر
اگر اس سے لفظ دی سمجھ آگئی خدا کو بہن کے پڑھا دی لوڑی نمبر پتھر آنا می بس ہے جب بات میں دوسری بولا ہے میری گلد جواب دی بہن اچھا یہ دسو اگر کاش مو مالے پاس سے آتی ہوئی ہو بندہ کس نہ ہو گئے ہیں وہ بولو جنہ دی زبان ہے مو مالے پاس سے آبا کہ بلا کاش آتی میں ہاتھ میں بیمانا نہ سو پتھر آنا می جو ہاں کہ ہاتھ اتا ہاں نہیں جب پتھر شروع کیتے یزید دے محلی جو ایک نوکر لگتے سیدھی چاؤں پی چاہیے
اگوشت بدن دان سان بیٹھے سانگا بیٹھے بچیاں پہ بچے بیٹھے بیبیاں پہ قطار بیٹھے امام عالی مقام دا سید اندر سال نکر جڑا قرآن اندر پڑھتے اللہ جانے چند چیرے کسی دے عالی جنگل دس پندرہ منٹ تک روتی رہی بعد بھائی جان اللہ لے قدم جا کے رکھی دیکھ یاد یہ ہندہ جی جدر میری گل سن کمرش کی نہیں آتمان کیا دی نراہ ہونا تھی والے ماتم دے بھائی جان اللہ جو جل آخری دے دوسری کہہ لو یہ ہاتھ جوڑ کے آ دیے تو ملکے میں تلی نوکر نراہ ہونا تھی میں کس گل کا جواب دے پچھلے دیاں چ تو آتی پہ آ میں جدر میں موڑی ہوں مدینے اپنے پیروں کو
جناب فضا دا ہندا ان بعد ولائے بی بی میں تیرے نال فضا وال چھکر کی نہیں چر جی میرے دیکھ سکتا ہوں ہندا دی تے نہیں میری ملاقات ہی پہ ناراض ہوتا ہے کہ جتنی روٹیاں بیٹھی ہیں انہاں دی کوئی وڈی یا سردار بی بی ہے اے کام چھوڑو نا سوال ہو بسم اللہ بچڑے جی نہیں فضا دی کیوں نہیں اے جڑی عزت والی بی بی بیٹھی ہے نا اصل سارا دی سردار اللہ تعالی ہے سید حضرت میرا ہاتھ اسی جے سید ہے نبی کی بس وہ اشارہ کیتا ہے فضا تے بی بی زینب دے درمیان جڑی خالی جا پئی ہے نو کے کرسی رکھی ہے نہ کرسی تے بیٹھی ہے جعفر تیار دلوں مٹی تے بیٹھی شرما حیا دی ملکہ سر جھکے رو رو کے بیانی میرے اللہ بنیاد جو ہے آج کہ مامنا پتو اول دیاں دھیاں مٹی تے بیٹھی مدینے جھاڑو دے دی آئی آج کرسی تے بیٹھی ہے آئے کر چھڑے ماتیاں نو پانچ منٹ سید آدا سین تلے دے دی رہی ہے ہندا زینب دو دے دی رہی ہے پانچ منٹ دے بعد جوانی نصیب ہوئی ہندا نے آلیا دا بازو ہلایا ہندا دی آواز بیانی بی بی سر جا میں تے کو ملن آئی ہاں آواز بیان تو امیر اساسی تو ملکہ شام شرم آوے تو مت نہیں رو امام دا فرمان ہے ماتم کر کے رونا ماتمی اور الادار دی سید آدا شان ہندا دی آواز بیان میں اپنے محل وچ بیٹھی ہاں میں کوئی اس نوکر دسا ہے کوئی سانگ میں سر جیڑا سونا قرآن دا پڑھ دے پچھن دئی او تو جائیا کے لگ دئی جیڑا سانگ دے قرآن دا پڑھ دے بی بی زینب دی آواز بیان دی ہندا اودی سانگ دے سانگے میں شاہیا میں بلا رہیا میں نروار نکلا شرم کرو یار بہن کر کے کروس جو حسین کے اوپر چلے ہندا دی آواز بیان دی کے لگ گئی بی بی زینب دی آواز بیان دی ہندا میں نہ سکا بھرا ہے کتھوں بیان دیو بی بی زینب دی آواز بیان دی میں کربلا جوان دی پئی ہاں اللہ گواہ ہے نلاکت اس تو بدی قسم ہے کوئی نہ میں علم تے ہاتھ رکھ کے پیادا میرا دل کبدا کھڑوتا ہے یہ بھی رہے تاج میں پڑسا کی میں تے جوان سن سن کی میں ہن مردے ہو تو مر جو پڑھتا ضرور آ گلا کریں دے کریں میں ہندا دی نگاہ پئیے اصغر دی بھیڑ تے کنا دا خون چولے تے پیا ڈھاندا ہے پیرا لا خون چولے نال بیٹھی بجھے دی ہے ہندا دی آواز بیان دی بی بی او اے بچی کے لگ دی ہے بی بی زینب دی آواز بیان دی ہے جڑا قرآن ودا پڑھ دے اودی چھوٹی دی ہے ہندا دی آواز بیان دی بی بی اے بچی تھک پئی ہے کس نو آ کتھا نہ باوے کد دی ٹیک لگ باوے بی بی زینب دی آواز بیان دی ہندا میں دے زخم نہ دکھا یہ ٹیک نہیں لگ سکدی دی کانڈ ڈک دی ہے اینو سارے را مرے دیا وہ اینو گوڑا نا بسم اللہ بین کر کرو پتہ نہیں کہ دے پاسے نال سجار بچڑے جی یعنی بسم اللہ زندگی دراز ہوئی حق کی ماتمیاں دیں گے سر تے ماتم ضرور کیتا کرو جو ماتمیاں جی بھائی جان نہ ہوئے انا دارا جی نہ ہوئے ہندا دی آواز بیانی ور کے جڑ بی بی ناراض نہ تھی وے اللہ دا نائی مینو اے دسا تیرا گھر بھی کربلا اے بی بی زینب والی نام
رحمت لگدی میں گھر تے وطن مدینہ محمد دا دی آواز پیا دی بی بی او اے دی آبادی مدینے دی کیڑا محلہ بی بی زینب دی آواز پیا دی محلہ بنو ہاشم اے گل چھڑا ہندا دی ہے میری قسمت کیڑے پاسے گھر وی سر جا بی بی دی آواز پیا دی ہندا مر جاؤ میں ہی میں کتاب وچ پڑھا